اللہ سئیں جیڑھی زبان ݙتی ہے نا، الیندے ہوئیں گفتگو دے آداب وی ملحوظ خاطر رکھے کرو۔ مثلاً ڳالھ سامݨے کیتی، جینکوں ڳالھ کرݨی ہووے سامݨے آ تے کیتی۔ کوئی بندہ پچھوں کھڑ تے سݙ مریندا کھڑے، ڳالھ کریندا کھڑے، کوئی سڄوں کوئی کھٻوں، نہ، آداب اے ہے، سامݨے آ تے ڳالھ کرو۔ اور اگر تساں کہیں کنوں کوئی سوال کرݨے، کوئی حاجت اپݨی پیش کرݨی ہے، کوئی مسئلہ پچھݨے، تساں شاید پہلے اوکوں ݙسا ڳیو، ولا اوکوں آہدو سئیں او ایویں ایویں، او پرلا بندہ سمجھے نہ، اوکوں بھلی ودی ہووے، نہ، اوکوں پوری ڳالھ ݙساؤ، سچی ڳالھ ݙساؤ۔ اگر او کوئی تحقیق کریندا پئے تہاݙے مسئلے دی، تاں اوکوں تحقیق پوری ݙساؤ، کوڑ وی نہ مارو، ڳالھ کوں چھپاؤ وی نہ، تے زیادہ اچی وی ڳالھ نہ کرو، تاکہ او شور تے چیخ دے وچ شامل نہ تھیوے۔ زیادہ اینجھی جھکی وی نہ آواز اچ آواز کرو کہ اساں تاں ادب پئے کریندوں، کہ پرلے کوں سمجھ ہی نہ آوے۔ تے جئیں ویلے کہیں آدمی کنے کوئی کم ونڄو تاں اوکوں کم ݙساؤ چا۔ اگر او پچھدے سئیں کیویں آئیں؟ سئیں بس ملاقات واسطے، زیارت واسطے۔ گھنٹہ ٻیٹھا رہ ڳیا، اوندے بعد ݙسایا سئیں اے کم ہی ہا، اوہو کم پہلے ݙسا ݙیو۔ کوڑ نہ مارو سئیں زیارت تے ملاقات واسطے آیا ہم۔ اور اگر کہیں مریض دی عیادت کرݨ ویندے پیو، ولا زبان کنوں ایہو جیہاں جملہ کڈھو کہ اوکوں حوصلہ ملے۔ ایہو جیہاں جملہ نہ زبان کنوں کڈھو کہ او مریض بیچارہ مزید بیمار تھیا ونڄے۔ ول اگر ہوں مجلس دے اندر کہیں بزرگ دی، کہیں عالم دی، کہیں وݙے بندے دی اگر کوئی ناں گھنݨا پووے تاں تعظیم نال، صحب دے الفاظ نال، کہیں اچھے الفاظ نال گفتگو کرو۔ اور اگر کوئی بندہ مل ڳئے رستے وچ تہاکوں، اے کائنی کہ بس تساں اوکوں کھڑا ݙتے وے 10 منٹ، 20 منٹ، اپݨیاں کہانیاں، اپݨیاں قصے، اپݨی شان، اپݨیاں تعریفاں۔ او بیچارہ پتہ ہے کتھیں جنازے تے ویندا پیا، پیشاب کرݨ ویندا پیا، کتھاں ویندا پیا، اوکوں سختی ٻدھی ہے، تیکوں آن تے سلام تے مصافحہ چا کیتس، تیں اوکوں اتنا کھڑا ݙتے کہ او بیچارہ بہت تنگ تھی ڳئے۔ اور پہلی مجلس دے اندر وی، پہلی ملاقات اچ ہی، جئیں کنے کم ویندے پیو، پہلی ملاقات اچ ہی اوکوں اپݨا پورا تعارف کرا ݙیو، تاکہ او تہاݙے تعارف دے مطابق تہاݙی ڳالھ سݨے وی سہی، تہاݙے نال حال احوال وی کرے۔